بسم الله والصلاة والسلام على رسول الله، أما بعد. عن معاذ بن جبل رضي الله عنه قال: كنت رديف النبي صلى الله عليه وسلم على حمار، فقال لي: يا معاذ، أتدري ما حق الله على العباد وما حق العباد على الله؟ قلت: الله ورسوله أعلم. قال: فإن حق الله على العباد أن يعبدوه ولا يشركوا به شيئا، وحق العباد على الله ألا يعذب من لا يشرك به شيئا. صحیح بخاری و مسلم تہا معاذ رضی اللہ عنہ فرمائنی کہ ما نبی صلی اللہ علیہ وسلم پشتا یک ہریا سوار تاں، گڑا نبی صلی اللہ علیہ وسلم منا فرمائنت، اے معاذ، کہ تو زانے کہ اللہ سبحانہ وتعالی حق عبادانی سرا چی ایں اور عبادانی حق اللہ سرا چی ایں؟ گوشتی کہ اللہ و رسولہ اعلم، یعنی اللہ سبحانہ وتعالی و رسول بہتر زانا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اللہ حق عبادانی سرا ہمشی کہ آ صرف اور صرف آئی عبادت بکنا اور آئی گما کسا شریک مکنا۔ اور بندیانی حق اللہ سرا ہمشی کہ آ مردماں عذاب نہ داں، ہما مردم جو کہ اللہ سبحانہ وتعالی خالص عبادت کنا اور آئی گما کسا شریک نہ کنا۔ عزیز محترماں، اے حدیث توکا بازیں فائدہ استیں، بیا ما چند فائدہ ذکر کنیں۔ اولی ما بزانیں کہ عبادت چی چیزیں، عبادت چی اوشاں؟ علماء عبادت تعریف دیاں کہ اسم جامع لكل ما يحبه الله ويرضاه من الأعمال الظاهرة والباطنة۔ ہرچ ظاہری یا تو باطنی عملے جو اللہ سبحانہ وتعالی دوست بی و اللہ سبحانہ وتعالی یچی راضی بیتیں۔ اور عمل قبولیت دو مہمیں شرط، اولی ہمشی کہ اللہ سبحانہ وتعالی واسطہ بی بی، اور دومی ہمشی کہ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ کار بی بیتیں۔ اگر اے دوئیں شرطاں سے یک شرطی کپت، گڑا آ عبادت قبول نہ بیتیں۔ و اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم اللہ حق بیان کو بندیں سرا کہ اللہ حق بندیں سرا چی ایں کہ ما اللہ سبحانہ وتعالی خالص صرف اور آئی عبادت بکنی، آئی گما کسا شریک مکنی۔ یعنی ما نماز کنی، ما نماز اللہ سبحانہ وتعالی واسطہ بباں، ما صدقہ دیم، صدقہ اللہ سبحانہ وتعالی واسطہ بباں، ہمیں پہ قربانی دیم، قربانی اللہ سبحانہ وتعالی واسطہ بباں۔ شان توکا غیر اللہ واسطہ چیز مبیتیں اور اش توکا ریاکاری مبیتیں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم اے بھی بیان کو کہ بندیانی حق استیں اللہ سرا، اور اے حق اللہ سبحانہ وتعالی وت سرا وت فرض کتا۔ مئے عبادانی حیثیت نہیں کہ ما اللہ سبحانہ وتعالی سرا یک چیزے فرض بکنی کہ اللہ سبحانہ وتعالی آ مردم جو اللہ سبحانہ وتعالی خالص عبادت کن، اللہ سبحانہ وتعالی آئی عذاب نہ داں۔ تو انسان توکا او مسلمان دماغ توکا اے مبیت کہ باندا اے سجیں کارا کنگیں کہ آئی انجام چی بیتیں۔ اللہ سبحانہ وتعالی جب وعدے کنتے، آ وعدہ پورا کنتے۔ اور ہمیں پیما ما نبی صلی اللہ علیہ وسلم تواضع گندی کہ یا یک ہری سرا سواریں۔ بعضی مردم چیزا اے بھی سمجھی۔ اے حدیث توکا مارا دگہ فائدہ ملی عزیز محترمان کہ یک مردمی یک چیزی نزان گڑا آ چیز بارے گپ مکن۔ انچو کہ معاذ رضی اللہ عنہ گو کہ اللہ و رسول بہتر زانتیں۔ نبی صلی اللہ علیہ وسلم جست کو، آئی جوابا نزان، گوشی اللہ و آئی رسول بہتر زانا۔ انسان جب چیزی نزان گڑا آئی چیز بارے گپ مکن۔ اللہ سبحانہ وتعالی فرمانی، ولا تقف ما ليس لك به علم، کہ آ چیز بارے کہ تو نزانے، آ چیز بارے گپ مکن۔ ہم پہ آ چیز بارے تو نزانے، آ چیزا مکن۔ ترا چیزے چہ کہ علم نیستیں۔ اور شتری چیز ہمشی کہ انسان گوشی، اللہ اعلم، ایشی چہ دگہ شتری جواب نیستیں۔ اور یک عیبی نہیں، عزیز محترمہ، عیبی نہیں، یک مردم چیزی نزان و آ چیز بارے نگوشی۔ چی اگر یک مردمی اگر چیزی بارے نزان بیت کت کن، آ مردمہ غلط سوج داں اور غلط چیزی گوشی، بلکہ آ مردمہ برعکس سوج داں آ چیزی بارے۔ فا ای یک مزنیں فائدے مارا ملی اور صحابہ مارا ادب ظاہر بی نبی صلی اللہ علیہ وسلم گوما۔ دعا کنی کہ اللہ سبحانہ وتعالی مارا شمارا سجیں مسلماناں یہ عبادت توفیق بداں۔ هذا وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم.